اہم ایں۔ آ زند ءَ گوں آئی ءِ تعلق ایں۔ او لٹریچر مختلف رنگ ءَ بوت کن، فلم و تھیٹر بہ باں، یا ڈرامہ بہ باں، یا میوزک بہ بی، یا نبشتہی رنگ ءَ کتاب، افسانہ کتاب، ناول ہم چاپ باں، تو ایشی ءَ بوت کن۔ تو ادب ءِ ہم مختلفیں پہناتاں، شاعری ءِ مختلفیں صنفاں، و نثر ءِ بازیں صنفاں۔ تو لازم اے ہوں انسان ءِ کتارسز ایں، اظہار ایں، ایشی ہمراہی ءَ گوشداروکاں، چاروکاں وتی سماج ءِ عکس ہم ظاہر بی، معاشرہ ہم ظاہر بی، سرور ہم رسی و تسکین رسی۔ بیدار صاحب، گوں تو ایں ڈاکٹر صاحب کہ بی سماج ءِ توکا ادب ءِ ما گپ جت کہ چچو اہمیں رول ایں کہ سماج ءَ وشی و شادمانی ہم داں، سماج ءِ گائیڈ لائن کنوک ہوں ادب ایں یا ادیب و شاعر آں۔ تو مئے بلوچستان ءِ سماج ءِ توکا، من گوشیں کہ مئے کوئٹہ ءِ توکا بازیں معاملاتے بوگا ایں، بلے پورے بلوچستان ءَ ادبی آ وڑیں چن و لانچ و سرگرمی کم بوگا ایں۔ اے چنچو معاشرہ ءِ ترقی واسطہ ضرورت ایں؟ اصل مسئلہ ایش ایں کہ اے باز ضروری ایں۔ جی۔ اور بلوچستان ءِ تہا ایشی خوش قسمتی ایں کہ اے علاقہ، جاگہ، یعنی بلوچستان ءِ ہما دانشور، ادیب، اے درا تقریباً مخلوق ءَ شعور داتا اور سیاست ءِ نیمگا ہم آتکا۔ ہاں۔ مرچی میر گل خان نصیر، ہاں۔ ٹھیک ہے نا؟ انچو پروفیسر نادر کمبرانی ایں، ہاں۔ بابو عبدالرحمن کرد ایں، ہاں۔ عبدالکریم امن شورش ایں۔ اے درا ہما ٹائم غلام احمد شاہوانی، ہاں، بالکل مزنیں نامے۔ اور انچو اسیر عبدالقادر شاہوانی۔ ہاں۔ اے درا باقاعدہ، نی چاکر خان بلوچ ایں، ہاں۔ ملتان، بلوچی دنیا۔ بلوچی دنیا۔ آہانی مزنیں کنٹریبیوشن ایں۔ ملک رمضان بلوچ ءِ کنٹریبیوشن ایں۔ ہاں۔ نور محمد پروانہ ءِ کنٹریبیوشن ایں۔ اے درا ہما مردم، ایون امیر الملک مینگل ءِ کنٹریبیوشن۔ ہاں۔ جو۔ جسٹس پدا گورنر ہم بیتا۔ گورنر۔ اور ہما کنٹریبیوشن ہم استے پدا کہ گورنر بیتا، اولی وار بلوچی، براہوئی، پشتو کتابانی یک سلسلہ شروع کتا انعامانی۔ ہاں۔ ہما سلسلہ ہم جاری ایں۔ جاری ایں۔ پدا نواب اکبر بگٹی کہ وزیر اعلیٰ بیتا، آ باقاعدہ براہوئی، بلوچی، پشتو اے زبانانی تہا کلاسانا شروع کتا۔ ہاں۔ آ ٹائم وزیر تعلیم ات ڈاکٹر عبدالمالک بلوچ۔ جی ہو۔ پدا ڈاکٹر مالک بلوچ وت کہ وزیر اعلیٰ بیتا، بلوچی اکیڈمی ءِ، براہوئی اکیڈمی، پشتو اکیڈمی گرانٹ دائینتا۔ ہاں۔ اور مرچی اے دورا کہ میر سرفراز بگٹی ایں، کلچر ڈپارٹمنٹ ءَ انچو خود مختیار کتا، مزنیں فنڈ داتا کہ اے the activities بیگ ایں، ہاں۔ اور تھیٹر بیگ ایں، نوری نصیر خان کلچر کمپلیکس ءَ۔ مرچی ہم سیاحت ءِ حوالہ ءَ اور ادب ءِ حوالہ ءَ اور فنکارانی اسلام آباد ءَ سئے روچی 10، 11، 12 مزنیں یک پروگرام بیگ ءَ۔ اور اچ کوئٹہ ءَ تقریباً درا بلوچستان ءِ 400، 500 فنکار، میوزیشنز، اداکار، اے درا شتہ اسلام آباد ءَ۔ تاکہ وتی کلچر ءَ، کلچر ءِ نمائندگی بہ بکناں، پرچہ کہ کلچر ءِ اے ادیب بہ بی، شاعر بہ بی، فنکار بہ بی، سفیر آں۔ کہ بھئی من بلوچ آں، منی بلوچی زبان ءِ تہا، بلوچی کلچر ءِ تہا اے چیز استیں۔ جی۔ ٹھیک ہے نا؟ انچو نی پشتونی یا دگر قومانی آ دا تو پنجاب ءِ جدا اسٹال آں، سندھ ءِ جدا ایں، آزاد کشمیر ءِ جدا ایں، بلوچستان ءِ جدا ایں، خیبر پختونخوا ءِ جدا ایں۔ تو اے ہم مزنیں کنٹریبیوشن ایں اور ہمے مئے ادیب، شاعر، فنکار وتی کنٹریبیوشن ءَ ظاہر کنگا اور اچ اے سماج ءَ یک ذہنی سکونی ہم رسی، ہاں۔ یک ترقی ءِ ہما نہ گوشی کہ کھڑکی ءِ وا بی، یعنی یلہ بی۔ درے پچ بی۔ درے پچ بی۔ تو انچو کہ مئی گوادر، ہاں۔ یک درے نا۔ جی۔ گوادر۔ ہاں۔ تو اور نی مچا دنیا ءِ تہا یک مثالی ایں پورٹ جوڑ بیتا اور سی پیک اچھا مئی گوادر ءِ وجہ بیتا نا۔ یا ڈیولپمنٹ بیگ ءَ تو اے ہمے سمندر ءِ وجہ بیگ ءَ۔ باز جوان، ما ڈاکٹر صاحب ترا گوشیں کہ شعرے، پرچہ کہ مجلس ءَ تو ادب ءِ حوالہ گپ جا، ما ہوں سرور لوٹیں تئی شاعری ءَ چی، براہوئی بی یا اردو بی، کجام چیز ترا یاد ایں؟ جی۔ اردو ءِ دو چار بندے، پدا براہوئی ءِ۔ اب تو اشجار ثمربار نہیں ہو پاتے، لوگ چاہت کے سزاوار نہیں ہو پاتے۔ وقت کے دھول جمے چہروں پہ لوگوں کے مزاج دیکھنے کے لیے تیار نہیں ہو پاتے۔ ہم تو راتوں کے اندھیروں میں بدنام ہوئے۔ ہم تو راتوں کے اندھیروں میں بھی بدنام ہوئے، لوگ دن میں بھی گناہگار نہیں ہو پاتے۔ اور تپکیاں دے کے سلایا ہو جنہیں دنیا نے، وہ جگانے پہ بھی بیدار نہیں ہو پاتے۔ یہ تو اردو ہے، یعنی براہوئی۔ جی ہاں۔ نن مہر و محبت نا کاہل، لڑتے ٹی ننا مر نی شامل۔ نن سدھا سادہ سچا ان، نم چارے ننے یا تپی۔ بس، بس، بس زبردست۔ مہربانی۔ جی، شپ درا مجلس دیما روان انت، ترنگ بولان ءَ ما ادب ءِ حوالہ گپ جت، سماج ءِ اہم تریں یک بہرے پہناتے۔ تو پرچہ کہ سماج ءِ توکا باز چیز کیت، ایگریکلچر بہ بی یا اے دگہ شعبہ بہ باں، ہر شعبہ کہ ترقی کن گڑا آ معاشرہ ءِ توکا، آ علاقہ ءِ توکا مزنیں ترقی بوت کن۔ بلے ما یکے دومی ءَ ڈالچار مکنیں، نظرانداز مکنیں، پرچہ ہر شعبہ ءِ وتی یک حیثیت ءِ، وتی درجہ ءِ۔ تو اے حوالہ الم ءَ کار کنگ ءِ ضرورت است۔ چیئرمین صاحب، انچو کہ بلوچستان ءِ حوالہ ما نہ گوشیں، مایوس ہم نہ ایں، دلپروش نہ ایں، مزنیں ڈیولپمنٹ بوگا ایں، کار بوگا ایں، تھیٹر بوگا ایں۔ جی ہاں۔ او جنک بچک وانگ ءِ نیمگا ہم وانگا ہاں۔ او بلوچستان ڈیجیٹل دور ءَ انچو کہ قیوم بیدار صاحب ءَ ڈاکٹر شاہ یو وتی یوٹیوب چینل ءِ ذریعہ کار کنگا ایں۔ او دگہ بازیں مردمے کار بوگا ایں، کار بوگا ایں۔ بلے ما گوشیں اے کار ءِ رفتار ترند بہ بی، تیز بہ بی، ہما ویژن بہ بی کہ مردم کجام بھی شعبہ ءِ فیلڈ ءَ استیں، جی ہاں۔ اے سماج ءِ واسطہ وتی انپٹ ءَ بداں۔ بداں۔ صحیح۔ نہ دیگ ءَ زندگی گوزی رو، مرگ بی، بلے ایشیں کہ پدا ہما چیز بچاں کہ ما مرچی گل خان نصیر و محسن آوان یاد۔ ہاں، ہاں، ہاں۔ تو چے سرپد بے کہ اے حوالہ دگہ کہ چے کار کنگ ءِ ضرورت استیں کہ مئے سماج تیزی ءَ گوں مزید ترقی بکن؟ ایشی تا مئے سمجھ چو کہ تا وت گوشت ءَ مئے زراعت ءِ۔ زراعت ءِ سرا باز کار کنگ لوٹی۔ ہاں۔ اور خوشی کہ مئے ہمے موجودہ صوبائی حکومت ءِ سرا کہ اے ٹیوب ویل انکا مطلب جتا تنک شماوان مطلب فصل وغیرہ بو، لیکن بجلی ءِ پدا یک عجیب غریبیں لوڈ شیڈنگ شروع بو۔ ہاں۔ او بل انکا انکا دیم داتن کہ آوان ءِ چے و سرا باز مزنیں اثرے بو۔ ہاں۔ ہما مردمے کہ گزر بسر بو، آ شہ مجبوری آئی بجلی مجلی کاٹتہ۔ نوں ایشانا سولر ءِ سرا شفٹنگ ءِ آرڈر بوتا، چیزے جاگہ عمل بوتا، اچھا۔ عمل درآمد بوتا، بئیگا انت۔ اے مزنیں یک گامگیجے کہ ایشان سولر ءِ سرا کو، نوں مردمان شری ءَ وتی زراعت ءَ دیما برن۔ جی۔ دومی ایشرا سائنٹیفک بنیاد ءَ نوں پیش ءَ کہ ما وختان گونڈ تے اسکول ءَ ونت ما دیستن، ہمے پس پیرک چے کرتن۔ ہاں۔ آپت اور بو آپ کا تاوان گلہ کو یا زیادہ زیادہ پالیس کوٹک گلو یہ وڑیں کرتش۔ دگہ ہچی نہ اتہ۔ لیکن مروچی باندا جدید دور ءَ اے وخت ءِ تا ایگریکلچر ءِ کہ اسلام آباد ما ریسرچ کونسل ءِ بورڈ آف گورنر ءِ ممبر اوں، اودا ورکشاپ چنکہ بوتہ، ڈن ءِ مردم آتگ انت، ادا آوان مار لیکچر داتہ۔ آوان زیادہ اے وخت ءِ تا گوشنت کہ بھئی زیتون ءِ سرا زیادہ چے بی؟ فوکس بی بی۔ فوکس بی بی پچے وا ایشی کم خرچ بالا نشین، آپ کم لوٹی، محنت کم لوٹی، ترا انکم فائدہ ترا زیادہ دن۔ تو ایشی سرا ہمے گورنمنٹ باید ہمے چیزے کہ آ ڈن ءَ آتا، مار لیکچر داتا، زیتون ءِ سرا اے وخت ءِ تا آسٹریلیا والا گو کہ ہمے زیادہ اے اودا دارمدار نوں زیتون ءِ سرا ایں کہ ہما دنیا بھی سپلائی کنا، انکا آوان اودا کشت و کشار کرتا، درخت جتا۔ صحیح۔ ادا آوان ہمارا ہمے ترغیب داتا، نوں اے گورنمنٹ ءِ کار ایں کہ ہمیشی سرا دومی، نوں چونکہ مکران، تربت، پنجگور تا ارماگ ءِ مطلب مچ مچ انکا جتا۔ ہاں، ہاں۔ نوں نائیں ڈن ءِ ملکاں تربت ءِ پیکنگ وغیرہ بی۔ تو ایشی سرا باید زیات کار بہ بی۔ باز جوان۔ جی شرف دراں، مئے ہر شعبہ ءَ کار کنگ ءِ ضرورت است، بلے قدرت ءِ نیمگا بلوچستان ءَ ما نہ گوشیں کہ یک چیزے ءَ چہ زبہر ایں، ہر نیمگا چہ قدرت ءَ یا اللہ تعالی ءَ بلوچستان ءَ داتا، بلے اے دراہیں چیز پہ بلوچستان ءِ مہلوک ءِ واسطہ بو، مہلوک ءِ وشحالی ءِ واسطہ بو۔ و ہاں، بایدیں آہانی سرا کار کنگ بی ہر شعبہ ءِ نیمگا، تاکہ بلوچستان ءِ مردم آسودگیں زندگی بوگا۔ بیدار صاحب، ریڈیو، ٹی وی یک تاریخے، تو ٹی وی ءَ ہم 35 سال ءَ گیش مزنیں وقت ءَ ہم ٹی وی ءَ کار کتا۔ اور ریڈیو، اے دو انچیں ادارہ بوتگ۔ ریڈیو ءَ کوئٹہ سینٹر ءَ 54 ایں۔ جی۔ آئی ءَ ہم 74 ایں، من کہاں جوڑ بوتا، 76، 74۔ تو اے دوئینا زبان و ادب ءِ حوالہ، بلوچی، براہوئی، پشتو زبان و ادب ءِ واستہ مزنیں سفرے برتا و مزنیں کارے کتا و یک پلیٹ فارم بوتن، دگہ ادارہ ءِ جند نہ بوتا۔ جی۔ و ریڈیو ءَ مئے اسٹیشن ڈائریکٹر صدیقہ خان ءِ سروکی ءَ یہ ٹیم ءَ کہ دے آڈیو ءَ ڈیجیٹلائز کنگا، اسٹوڈیو باقاعدہ جوڑ بوتا و آئی ءِ دراہیں چیزے سرا یک کارے بندات بوتا۔ پدا ڈاکٹر مالک ءَ ہوں کمک ءِ جار جتا۔ ٹی وی ءِ بازیں ریکارڈنگ استیں کہ ڈیوائس ءِ توکا بوت کاں یا وقت ای ضائع ببان، زیان ببان، تو آہاں بھی مروچی دور ءَ ڈیجیٹل دور ءِ ضرورت استیں۔ تو یکے و اے دوئیں ادارہانی اہمیت، ارزش پہ زبان و ادب ءِ حوالہ، بلوچی براہوئی چی چیز ہوتا۔ و مروچی ڈیجیٹل دور ءَ ایشانی دیم ءَ ہر گچ چیز ضرورت است۔ ہاں، بالکل ایشانی باز ضرورت است۔ من یاد ہے کہ من آ وقت طالب علم ات، پرائمری سطح ءَ۔ ہاں۔ اور ایدا پروگرام بیگ ءَ چکانی حوالہ ءَ۔ ہاں۔ چنا تا مجلس، تو براہوئی ہوسٹنگ کتا کمپیئر ریڈیو ءَ؟ نہ، من ایز اے پارٹیسپینٹ اٹینڈ کتا۔ ہاں۔ تقریباً اے 67، 68 ءَ وا۔ 68۔ As a primary student. Primary student, چکانی پروگرام ءَ تھا۔ ہاں، ہاں۔ اچھا، ہما ٹائم ءَ ما شو، پدا کہ ما کالج ءَ شتا تو ایدا غلام نبی راہی مرحوم، ہاں۔ باز جوانیں یا غلام حیدر حسرت، ہاں۔ پروڈیوسر ات، آ ٹائم ءَ باقاعدہ پروگرام منیجر ات کہ اسٹیشن ڈائریکٹر بلوچ صاحب، بشیر احمد بلوچ۔ بشیر جان، ہاں۔ بشیر بلوچ ات۔ ہاں۔ اور آ ٹائم ءَ مارا چیک رستا تقریباً 20، 25 روپے۔ ہاں، 25 روپے۔ آ 25 روپے مئی کالج ءِ پورا خرچہ ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اور اچھا، آ مارا ایش بیتا کہ ما ادب ءِ نیمگا آتکاں۔ ہاں، مطلب کہ ریڈیو ءِ وسیلہ بوتا، ہاں، پلیٹ فارم۔ وسیلہ، پلیٹ فارم رسیتا، ہاں۔ نا مارا کہ اسکرپٹ چون لکھے، ڈرامہ چو چے کنے۔ پدا مارا قدرتی شاعری ءِ شوق ہم ات، ما شاعری ہم کتا۔ پدا آ زمانہ ءَ ادیب اور شاعر یا نوجوان ریڈیو ءِ تہا زانتکاری ءِ واسطہ آتکگ کہ بھئی، اے تا مزن مزن پروڈیوسر آں، پڑھا لکھا ایں ماحول ایں اور اے ماحول ءَ تو سکھے۔ علمی ماحول۔ علمی ماحول۔ ہاں۔ پدا چرتر ٹی وی بیتا، پدا ٹی وی ءِ جدائیں مزاج آ تو آڈیو ویژول ءِ وقت۔ اور ہما زمانہ ٹی وی ہم مزن مزن پروڈیوسر ات۔ در محمد کاسی ات، نصرت ٹھاکر ات۔ ٹھیک ہے نا؟ نواز مگسی۔ نواز مگسی ات اور شہزاد خلیل اولی جنرل منیجر ات، توفیق اعجاز، مزن مزن چے بیتا۔ اور اے ٹائما ہم خاص کر ریڈیو ءِ تہا بلوچی بہ بی، پشتو بہ بی، براہوئی بہ بی، آئی مزنیں فنکارانی ہما ریکارڈنگ ایدا استیں۔ عام یک آرکائیو ایں، مئی ورثہ ایں۔ اور ٹی وی ءِ تہا ہما کونگیں ریکارڈنگ استاں۔ مثلاً گورنر احمد یار خان ءِ دور ایں۔ آ دور ایں۔ بلے ہاں، مچی ضرورت است کہ باید کہ دیم۔ لیکن ہما پدا ایشن کہ اے فیلڈ ءَ خاص کر میڈیا ءِ فیلڈ ءَ انچو تیزی ءَ ترقی بیتا کہ اول فلم ءِ دور ات، پدا فلم شتا یومیٹک ءِ دور آتکا، پدا یومیٹک شتا بیٹائک ءِ کیمرہ آتکا، پدا آ شتا ڈی وی کیم، یا پدا ڈی وی پرو، پدا منی ڈی وی، نی یک چپے است۔ نی اے موبائل ءِ درا ریکارڈنگ بھی آتکا۔ ٹھیک ہے نا؟ نے، اچھا، آ زمانہ ہاں مئی ریکارڈنگ یا مئی آڈیو یا فیڈ دئیگ باز مزنیں مسئلہ۔ مرچی آسراتی ایں۔ مرچی منی ما چے گوشے، نواسگ ہم زان کہ آؤ چو ریکارڈنگ بھی، چو ایڈیٹنگ بھی، چے، ٹھیک ہے نا؟ تو اے تو باز مزنیں فیلڈ ہے اور اے فیلڈ تہا ضرورت است ہے کہ ما اے فیلڈ فائدہ زور۔ باز جوان۔ لازم اے فیلڈ ءَ ڈیجیٹل دور ءَ فائدہ چست کنگی کہ شریں موقع تو مئے مجلس ہم۔